آواز ۽ تصويري دنيا را دوستو سلامتي هئي اوهان سڄاڻ تي. ساٿيو زمانو ڪيڏو نه بدلجي گيو هي ۽ زندگي ڪيڏي نه بدلجي گئي هي. اڳي ماڻهو رشتا ۾ سلهاڙيل هوتا مگر هيڻا ته رتري رشتا ۾ پڻ آپرائي رو احساس نه رهيو هي. اڳي ماڻهو ٻاپ ري شڪل ۾ الله رو تصور محسوس ڪردا هتا ۽ ماء ري پڳان هيٺيان جنت رو وشواس هوتو. پر هيڻا ماڻهو تمام گهڻا جديد ٿي گيا آهين، سمجهدار ۽ سياڻا ٿي گيا آهين. اڄڪلهه ري ٽهي تمام گهڻي جديد ۽ هوشيار ٿي گئي هي، جيڪي ري لا هر رترو رشتو هڪ سيڙهي ري ڏاڪي برابر هي، جيڪي تي هو پڳ رکي اڳها نڪري جائين ٿا ۽ پڇي اهي رشتي اهي سيڙهي ري لا اسان وٽ ڪوئي پڻ وقت ڪونه ٿو بچي ۽ پڇي اسين بنا مطلب ري اونهان رتري رشتيداران ڪالهوڪي اخبار ري جين مدي خارج سمجهي اڇلي ڇڏان ٿا. پر دوستو زندگي چاڙهي يا سيڙهي ري جين مٿي ڪونه ٿي جائي، زندگي ڪيئي وڻ ري جين اگي ٿي، ماء ٻاپ ڪيئي سيڙهي رو پهل ڪو ڏاڪو ڪونه ٿا هئين، ماء ٻاپ زندگي ري وڻ ري پاڙ هئين ٿا، وڻ ڪتوئي سائو شاداب ڪين ٿي جائي، وڻ ڪتوئي وڏو ڪين ٿي جائي، پر جيڪڏهن پاڙ وڍسان ته اهو وڻ ڪڏهن پڻ سائو ڪونه ٿو رهي سگهي. اهڙي ڪري دوستو اوهين آپرو آپ کان آپري دل مٿي هٿ رکي هڪ سوال پڇو ڪي هڪ ٻاپ جيڪو آپري محنت مزدوري ري پائي پائي آپري اولاد مٿي هستي هستي خرچ ڪري ڇڏي ٿو. اهو جو اولاد جڏهن ٻاپ ري اکين ڌنڌلين ٿي جائين ٿي تڏهن اها اکيان نا هڪ ڏيوٽي جتي روشني ڏيڻ نه لا ڪيلا گهٻرائي ٿو. هڪ ٻاپ جيڪڏهن آپري ڏڪري ري زندگي ۾ پهلڪي وک کڻڻ ۾ مدد ڪري ٿو ته اوج ڏڪرو آپري ٻاپ ري آخري قدم کڻڻ ۾ اهو رو سهارو ڪيلا ڪونه ٿو ٿي سگهي. زندگي ڀر آپري اولاد مٿي آپرين خوشين نڇاور ڪرڻ واڙي ماء باپ نا ڪهڙي ڏوهه ۾ اسين هيڪلائي ۽ لڙڪاري سزا ڏي ڇڏان ٿا. ساٿيو ماء باپ جي اسان نا پيار نٿا ڏي سگهين ته تنگ ڪرڻ نو حق پڻ اسان نا اها نا ڪونهي. ڪي سمجهي ٿو اولاد آپرو آپ نا. ساٿيو الله پاڪ اولاد ۽ ماء باپ نا پيار ۾ پروئي هيڪ ڪريو هي. اهي پيار نا اسين اولاد ٽوڙي ٻيان حصا ۾ ڌار ڪري اها نا تڙپ تي اڪيلو ڇڏي ڏيان ٿا. ڪي مائتر اهي ڏينهن ري لا ڀڳوان کان اولاد ري دعا منگين ٿا. ساٿيو اسان نا ڪجهه سوچڻ کپجي ويچارڻ کپجي. اڄ جيڪڏهن اسين آپري مائتران ري خدمت چاڪري ڪني ڪران ته پڇي سواري اسان جا اولاد پڻ اسان جي لا ڪهڙي خدمت چاڪري ڪرسين ۽ ڪهڙي اسان نا اهو هٿ هڻسين. اميد ڪران ٿو ساٿيو اڄوڪي هي وڊيو اوهان نا ضرور پسند آئي هوسي. هي وڊيو ۾ ڪيئي هيڪي وات پڻ اوهان جي دل تي دستڪ ڏنو هي ته هي وڊيو نا اڳتي شيئر ڪريا ۽ اسان جي پيج نا پڻ فالو لائيڪ ضرور ڪري ڇڏيا. مهرباني اوهان سڄان ري.